السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں امید کراں تساں سب دوست ٹھیک ٹھاک ہوسو، خوش ہوسو، تکڑے ہوسو تے نال راضی ہوسو۔ دوستو، اڄ میں تہاݙی خدمت دے وچ ہک کیو این اے ویڈیو گھن کے آیا۔ کیو این اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہوندے، ٻہوں سارے لوگ میݙی ذاتی زندگی دے بارے، میݙی ایکٹنگ دے بارے، میݙی ولاگنگ دے بارے، مطلب ٻہوں سارے ڈفرنٹ ڈفرنٹ سوال کریندن۔ اڄ میں انہاں ساریاں سوالاں دے جوابات ݙیساں۔ تساں دوستو سوچیندے ہوسو کہ یار ساکوں وی حق حاصل ہے کہ اساں وی خان لالا کولوں سوال پچھوں۔ تہاݙے ذہن وچ وی سوال آندے ہوسن۔ تے سوال کرݨ دا طریقہ کار اے ہے کہ میں کمیونٹی ٹیب دے وچ ہک پوسٹ لینا کہ کیو این اے ویڈیو آندی پئی۔ اے پوسٹ میں ݙیہاڑ ݙو پہلے لائی ہئی۔ تساں اگر کمیونٹی ٹیب دے وچ اپݨا سوال نہیں وی کر سڳدے تاں ایں ویڈیو دے متعلق وی تساں اپݨا جواب ضرور ݙیو تے تساں اپݨا سوال وی کرو۔ جیڑھی میری نیکسٹ کیو این اے ویڈیو آسی، تہاکوں وی حق حاصل ہے کہ میں تہاݙے وی سوالاں دے جواب ݙیواں۔ لہٰذا تساں ایں ویڈیو دے تلے اپݨا سوال کر ݙیو تے میں انشاءاللہ ݙوجھی کیو این اے دی ویڈیو دے وچ اے سوال پک کر کے اوں تہاݙے سوال دا لازماً جواب ݙیساں۔ ٹھیک ہے؟ تے دوستو، میں امید کرینداں اڄ دی ویڈیو تہاکوں چنڳی لڳسی۔ اگر ساݙی ویڈیو چنڳی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے۔ میں ٻہوں ہی زیادہ شکر گزار ہاں کہ ایں ناچیز نال تساں اتنا پیار کریندے ہو تے کم وقت دے وچ تساں ایکوں اتنا ہی زیادہ سپورٹ کیتا ہے۔ تاں انشاءاللہ ایویں ونکو ونج دیاں ویڈیوز تہاکوں ݙیندے رہسوں، محبتاں قائم رہسن، سپورٹ کریندے رہوائے۔ تے ہݨ کرینے کیو این اے ویڈیو سٹارٹ۔ اچھا، اڄ دا پہلا کمنٹ ہے نامعلوم دا، او پئے آہدن قلندر چاوی ساݙی ہک کمنٹ وی ایڈ نیوے کریندا۔ میں صدقے تھیواں، میکوں لڳدا ہے تساں وی ناراض تھئے پیو، تہاݙا جیڑھا سوال ہے ایں ویڈیو دے تلے کر چھوڑو۔ میں انشاءاللہ کوشش کریساں نیکسٹ ٹائم ایں تہاݙی کمنٹ دا لازماً جواب ݙیواں۔ باقی کنہیں کنہیں دی عادت وی ہوندی ہے آکھݨ دی کہ قلندر چاوی۔ اچھا، اڳلا کمنٹ جی معظم آر دا، او پئے آہدن فرسٹ ارننگ کتنی آئی ہے؟ میں صدقے تھیواں، الحمدللہ ساݙا تہاݙی دعا دا صدقہ، تہاݙے بھائیاں دی سپورٹ دا صدقہ کہ ہݨ ساݙا چینل مونیٹائز تھئے، انشاءاللہ پہلی ارننگ جلد آویسی کہ اساں کوشش کریسوں اوکوں اللہ پاک دی راہ تے خرچ کروں، کیونکہ پہلے وی اللہ پاک ساکوں ٻہوں کجھ ݙتا ہے۔ اللہ پاک دا ساݙے اتے لکھ لکھ احسان ہے۔ اڳلا کمنٹ ہے جی ملتانی منڈے دا، او پئے آہدن سچے دوست کی کیا نشانیاں ہیں، میرے کمنٹ کا جواب لازمی دینا سائیں، کیو این اے کا انتظار رہے گا۔ میں صدقے تھیواں، تساں انتظار کریندے ہو ساݙی ویڈیو دا، ٻہوں ٻہوں شکریہ۔ باقی حضرت علی دا قول ہے کہ سچا یار او ہے جیڑھا تہاݙے اوکھے ویلے کم آوے۔ اچھا، اڳلا کمنٹ جی راجہ شہباز عباسی دا، او پئے آہدن خان لالا میں صدقے جاؤں، جان جی لڑکی سے کم اور آپ سے زیادہ مجھے پیار ہو گیا ہے۔ میں صدقے تھیواں، آہدے میکوں لڑکی کولوں زیادہ تیرے نال پیار تھی ڳئے۔ ہݨ تہاکوں اساں کیا آکھوں؟ اساں چاہندے ہیں تساں ساݙے نال ایویں پیار کریندے رہو۔ اڳلا کمنٹ جی ایم محمد جاوید دا، او پئے آہدن آپ کہاں سے ہو؟ آپ کی ویڈیو اچھی ہوتی ہیں۔ I love you, I love you too. اڳلا کمنٹ جی ملک ارشد ببر دا، او پئے آہدن میرا سوال، بڑی اے بی سی چھوٹی اے بی سے کتنی بڑی ہے؟ میں صدقے تھیواں، میکوں لڳدا ہے ساݙی واری چھوٹی اے بی سی ہے کائنا، لہٰذا ساکوں پتہ کائنی، تعلیم ساݙی گزارے لائق ہے۔ اڳلا کمنٹ ہے جی عابد بلوچ دا، او پئے آہدن سرائیکی منڈے کے متعلق شہزاد بھائی سے کیا بات ہوئی؟ میں صدقے تھیواں، ساݙی کوئی ڳالھ کائنی تھئی۔ ویسے نا اساں ویلے منڈے دے اتے برا وقت ہے، اساں اوندے حق اچ کھڑے ہاسے۔ ہݨ ویلے منڈے صاحب جیڑھا کیتا ہے منیر بھائی نال، اوندا ساکوں ٻہوں ہی زیادہ ݙکھ تھئے، کیونکہ اوکوں ایویں نہیں کرݨا چاہیدا۔ او سرائیکی ہا ویلا منڈا، میں اوندا ساتھ ݙتا ہے، لیکن ہݨ منیر بھائی وی سرائیکی ہے، اوکوں سٹرائیکاں لا ݙتن۔ یار اللہ اوندا بھلا کرے، بس اساں کجھ نہیں آہدے، اساں ایہو چاہندے ہیں کہ اے معاملہ اتھائیں رفع دفع تھی ونڄے۔ اڳلا کمنٹ جی این شیر، جب ضمیر ملاقات کر۔ خان لالا، میں نے آپ سے کہا تھا آپ منیر بھائی کا نمبر دو، آپ نے جواب ہی نہیں دیا۔ آپ بہت اچھے انسان ہیں، اللہ تعالیٰ آپ کو اسی سال حج عمرہ کرنے کی سعادت نصیب فرمائے اور آپ کے والدین کو بھی، آمین۔ ماشاءاللہ، ویسے تو اے دعا دا صدقہ میݙے والدین ود فیملی عمرہ کر رہے ہن تے اللہ پاک دا ساݙے اتے لکھ احسان ہے۔ تے لیکن اللہ دے گھر بندہ جتنے دفعہ ونڄے رڄ نہیں تھیندا۔ تے تساں دعا کرو میݙے والدین وی ولا ہک دفعہ عمرہ کر آون، اللہ پاک دا گھر ݙیکھ آون۔ تے میکوں وی اللہ پاک توفیق ݙیوے کہ میں ٻہوں ہی جلد اللہ پاک دا گھر ݙیکھاں۔ تے اے میݙی دلی دعا ہے کہ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے گھر دی سوہݨی زیارت نصیب فرماوے۔ اڳلا کمنٹ جی عامر گوندل دا، او پئے آہدن لالا تمہاری ویڈیو نہ دیکھوں تو مجھے رات کو نیند نہیں آتی۔ میں صدقے تھیواں، میکوں چاہیدا ہے کہ میں وی ہݨ کجھ غیرت دی گولی کھاواں کہ میں نت ویڈیو بݨاواں، تاکہ تساں نت ساݙی ویڈیو ݙیکھو تے نت تہاکوں نندر آ ونڄے۔ اڳلا کمنٹ جی زوار شاہ دا، او پئے آہدن خان لالا آپ کتنے بھائی ہو جی؟ میں صدقے تھیواں، اساں چار بھائی ہیں الحمدللہ۔ ݙو بھائی میݙے حافظ ہن، ہک چندرا تہاݙے سامݨے کھڑا ہے، فنی ویڈیوز وغیرہ بݨائے، تہاݙے نال محبتاں ونڈیندا ہے، تے باقی ہک چھوٹا ہے تے او وی میݙی کال چندرا ہے، مطلب ہالی پہلی ݙوجھی کلاس ہے پڑھدا ہے۔ اڳلا کمنٹ ہے جی سہیل احمد دا، او پئے آہدن بھائی جان اللہ آپ کو خوش رکھے، شہزاد کے بارے میں پریشان ہوں، لوگ نیگیٹو بولتے ہیں ان کو، مجھے ایسا لگتا نہیں کہ وہ اچھے انسان نہیں بلکہ میرے خیال میں وہ اچھے انسان ہیں، شکریہ۔ جی بالکل یار، اللہ پاک انسان کوں اشرف المخلوقات بݨایا، کوئی انسان برا کونی، ہر کہیں دی ڳالھ ہوندی ہے تربیت دے اتے۔ تاں باقی یار شہزاد بھائی کولوں میں منینا کجھ مسٹیک وغیرہ تھین، تاں ڈی جی خان آلیاں مطلب کو گلے شکوے کیتن، انہاں دا حق وی بݨدا، لیکن اے معاملہ اتھائیں رفع دفع تھی ڳئے۔ ویسے نا کجھ لوکاں دی مطلب عادت ہوندی ہے کہ کہیں چنڳے بھلے انسان دے اتے کچڑ اچھالن۔ تے میں دعا کرینا کہ اللہ پاک ہر مسلمان کوں سوہݨی صحت تے سوہݨی عزت ݙیوے۔ آمین۔ اڳلا کمنٹ جی ولیج ہیرو دا، او پئے آہدن، السلام علیکم بھائی جان، آپ نے ویلا منڈا کے حق میں آواز اٹھائی اور صلہ بھی ملا، دوبارہ کبھی ایسی نیکی کمانے کی کوشش کرو گے؟ میرے چینل کو بھی سبسکرائب کرو، آپ پیاری آواز سے، اور دوستوں کو بھی کہہ دیں۔ خان لالا صاحب۔ میں صدقے تھیواں، ولیج ہیرو۔ ہاں یار، ویسے نا، مطلب، میں سرائیکی سمجھ کے اوندی ہیلپ کیتی شہزاد بھائی دی، کیونکہ او ساݙے سینئر ہن، او ویڈیوز وغیرہ بݨیندے ہن، اساں مطلب ٻہوں سارا سبق حاصل کریندے ہاسے انہاں کولوں۔ تے لیکن یار، اے ہݨ مطلب ویلے منڈے سرائیکی بھائی دے اتے مطلب جیڑھی سٹرائیک ݙتی ہے، میکوں ارمان لڳے دلوں، تاں میں شہزاد بھائی دے اتے ناراض وی ہاں۔ تاں اللہ پاک اوکوں خوش رکھے یار، میݙی دلی دعا ہے۔ اچھا، اڳلا کمنٹ جنید جام دا، او پئے آہدن، السلام علیکم لالا جی، کیا حال ہے؟ میں سعودی عرب مدینہ منورہ ہوں۔ سرائیکی منڈا کی 3-4 سال کی محنت کو ویلا منڈا کیوں خراب کر رہا ہے، اس کے بارے؟ یار، ٻہوں سارے لوگ یار سوال کیتی پئن، میں اگر سوال ایڈ نہ کراں تاں تساں میکوں پتہ نہیں کیا کیا آکھسو کہ لالے ساݙے سوال مطلب جواب نہیں ݙتا۔ لیکن یار میں تاں آہداں کہ اے معاملہ میݙی نظر دے وچ ختم تھی وی ڳئے، نی وی تھیا۔ تاں واقعی یار سرائیکی بھائی دی محنت ہئی 3-4 سال دی۔ تے ویلے منڈے کولوں علاوہ اے سرائیکی یوٹیوبر ہے، مطلب واحد جیڑھا مطلب سرائیکی منڈا۔ تاں اساں وی ایکلو مطلب میں خود کھڑا آہداں اپݨی ذات پاک واسطے کہ تساں وی، تہاکوں وی پتہ لڳے، میں وی ٻہوں کجھ سکھیا سرائیکی بھائی کولوں۔ تاں یار واقعی اوندی محنت ہے، انہاں ݙوجھا چینل بݨائے۔ تے یار تساں بھائی انہاں کوں سپورٹ کرو، انشاءاللہ اللہ خیر کریسی۔ شہزاد بھائی انشاءاللہ شرم کر ویسی۔ اڳلا کمنٹ جی آصف خان ڈی جی کے، او پئے آہدن ساݙا سوال تے کونی، ڈی جی خان آؤ اساں بھالا گھنسوں۔ میں صدقے تھیواں، ہاں، بھالے توں میکوں یاد آ ڳئے، میں ہاسٹل پڑھدا ہم تے اتھاں مطلب اساں آہدے ہیں تیݙا انتظار کریساں، او آہدن تیݙا بھالا گھنساں۔ میکوں تہاݙے بھالے تے بڑی کھل پئی آندی ہے۔ تاں انشاءاللہ تساں بھالا گھن ٻہو حالی، تاں انشاءاللہ جیلے ایزی تھیسوں بھراواں دو لازماً مطلب چکر لیسوں۔ تے اگر ساݙا چکر دا اچانک کݙاں پروگرام بݨ وی ویندا ہے تاں اپݨے چینل دے اتے آکھسوں کہ اساں ڈی جی خان آندے پئے۔ اڳلا کمنٹ ہے جی ڈیرہ غازی خان بلوچ بھائی، او پئے آہدن پرویز احمد آف کالا کالونی، محسن بھائی آپ کی ویڈیو بہت اچھی لگتی ہے بھائی، دوست اس کو بنا جو دوستی کے قابل ہو، اور دکھی لوگ درد اسی کو سنایا کرتے ہیں جو درد سہنے کے قابل۔ لڳدا ہے تیکوں عشق دا روڳ لڳا پئے۔ میں صدقے تھیواں، اگر تیکوں روڳ لڳا وی ودے تاں اللہ کرے تیݙا جلد مسئلہ حل تھی ونڄے۔ تے میں دعا کرینا اگر او مطلب شخص یا کوئی ویڈیوز وغیرہ میری ݙیہدے ٻیٹھن جیندے اتے بھائی صاحب دا دل آ ڳئے تاں اللہ پاک انہاں کوں جلدی قریب کرے تے اور انہاں کوں خوش رکھے۔ تے میݙی دلی دعا ہے بس۔ میݙی ویسے اے وی دعا ہے کہ ہر مسلمان خوش رہے۔ تے انہاں بھراواں واسطے جیڑھے عاشق مزاج ہن تے جیڑھیاں کوں مطلب کہ انہاں دا پیار نہیں ملیا، اساں تاں کدی پیار کیتا نہیں، کیونکہ یار تہاکوں پتہ ہے ہکو ٹوپی تے ہکو چادر تے اوہے چٹا سوٹ، بس ایہو ساݙا سٹائل ہے زندگی دا۔ سادگی، سادگی ساکوں بچپن توں پسند ہے۔ تاں اللہ رنگ لیسی انشاءاللہ۔ اچھا، اڳلا کمنٹ ہے جی پاک ولیج ولاگ دا، او پئے آہدن 100 ڈالر جلدی پورے کرو بھائی۔ یار میکوں لڳدا ہے پچھلی چند ویڈیوز وغیرہ دے وچ تہاݙا ایہو کمنٹ ہا، ہݨ وی تہاݙا ایہو کمنٹ ہے۔ یار میکوں پیسے نہیں چاہیدے، میکوں محبت چاہیدی ہے۔ اللہ پاک دا میرے اتے لکھ لکھ احسان ہے۔ تے باقی یار جتنے لوگ بھائی سپورٹ کریندن، میں انہاں دا تہہ دل نال شکر گزار ہاں۔ تے جتنا تھی سڳے یار ویڈیوز وغیرہ شیئر کیتا کرو گروپاں وغیرہ وچ۔ اڳلا کمنٹ دل جان سٹوڈیو دا، او پئے آہدن السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ، خان لالا آپ کیسے ہو جناب؟ بہت اچھا کام کر رہے ہو، شکریہ شکریہ شکریہ۔ ویسے نا آہدن کہ اگر کوئی کہیں دی تعریف کریندے نا تاں اوندی سوہݨی نظر دا کمال ہوندا ہے۔ تساں ساکوں چنڳا آکھیا تاں اے تہاݙی سوہݨی مٹھی نظر دا کمال ہے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے۔ اڳلا کمنٹ صدام خان دا، او پئے آہدن السلام علیکم، کیسے ہو بھائی؟ ٹھیک ہوں بھائی، کمنٹس ایڈ کرو نہ کرو، لیکن ایک گزارش ہے، نماز پر ویڈیو بناؤ پلیز پلیز پلیز۔ بے شک یار، ویسے نا اڳے ابو میݙے وی سستی کریندے ہن نماز دے وچ، آہدے ہن کہ کہیں دا انسان حق نہ کھاوے تے نماز بھاویں نہ ہی پڑھے۔ تاں انہاں مطلب ساکوں ٻہوں ساریاں ایڈوائزاں کیتن تے اساں انہاں کوں پلے ٻدھے، بچپن توں ساکوں تربیت کرن۔ تے لیکن خوشخبری دی ڳالھ اے ہے کہ پچھلے کجھ عرصے توں میݙے ابو جی ساکوں مطلب کہ سختی نال آکھیا ہے کہ تساں نماز پڑھی کرو۔ الحمدللہ اساں پنج وقت ہݨ نماز پڑھدے کھڑے ہیں، تساں وی نماز پڑھی کرو۔ نماز یار تہاکوں ٻہوں کجھ ݙیندی ہے، حقیقت ڳالھ ہے۔ انشاءاللہ میں کوشش کریساں میں نماز دے اتے ایں ٹاپک تے ویڈیوز وغیرہ بݨاواں، دعا کیتی کرو۔ اڳلا کمنٹ ہے جی سرائیکی ٹھڳ دا، او پئے آہدن، السلام علیکم لالا، آپ کی مہینے کی آمدنی کتنی ہے؟ الحمدللہ اے رقبہ ݙیہدے پئے ہو تاں اے ویسے ساݙا اتھاں نظام ہے، لیکن ساݙا اپݨا علاقہ جیڑھا اتھاں وی الحمدللہ مچھلی فارم وغیرہ ہن۔ باقی یار اللہ پاک دا ساݙے اتے لکھ لکھ احسان ہے، چھوٹا موٹا ایجنسی دا ساݙا کاروبار وی ہے، تاں او نظام چلدا پئے، اللہ پاک دا لکھ لکھ احسان ہے۔ اڳلا کمنٹ ہے جی مجاہد عباس دا، او پئے آہدن، بھائی اپنا نمبر دو، واٹس ایپ بات کرنی ہے آپ سے۔ میں صدقے تھیواں، میں کھلم کھلا نمبر نہیں ݙے سڳدا، کیونکہ ٻہوں سارے لوگ ٻیٹھے ہوندن جیڑھے نہ سوچینن نہ سمجھینن، میکوں کال دراز ݙینن۔ تاں لہذا میݙیاں تلویاں کجھ ویڈیوز وغیرہ ہن، تساں ونڄ کے وزٹ کرو تے اتھاں میݙا تہاکوں نمبر مل ویسی، جیڑھا میں غلطی نال ݙے چھوڑیا، میکوں نہیں ݙیوݨا چاہیدا، میکوں پتہ کونا۔ تاں ناراض نہ تھیوائے، ڈائیلاگ ہے یہ۔ اڳلا کمنٹ سرائیکستان دا، او پئے آہدن، بھائی ہمارا سوال تو کوئی نہیں، آپ کو کامیابی پر مبارکباد دینی، اللہ تعالیٰ آپ کو مزید ترقی دے، آمین۔ شکریہ یار، شکریہ، مہربانی۔ اڳلا کمنٹ ہے جی کاشف زہرا دا، او پئے آہدن، السلام علیکم خان لالا بھائی، آپ کیسے ہیں؟ آپ کی ویڈیو مجھے بہت پسند ہے، میں دیکھتی ہوں۔ اے پتہ نہیں ݙیہدی ہے یا ݙیہدا ہے، کوئی پتہ نہیں۔ ماشاءاللہ، ایکٹنگ آپ کی بہت اچھی ہے، گڈ۔ صحیح۔ کیویں ڳالھ کراں، شرم پئی آندی ہے۔ دیکھتی دیکھتی ڳالھ آ ڳئی ہے۔ اچھا، اللہ رنگ لیسی۔ شکریہ۔ اڳلا کمنٹ ہے جی، بسم اللہ ملک سینٹر دا، او پئے آہدن، ساݙا کمنٹ ایڈ کریں کوٹ ادو توں۔ میں صدقے تھیواں، اللہ پاک تہاکوں خوش رکھے، کوٹ ادو دی دھرتی کوں ضلع بݨاوے، اے میݙی دلی دعا ہے۔ اڳلا کمنٹ ہے جی رئیس سلمان بھائی دا، او پئے آہدن، السلام علیکم، میں سلمان ریاض چچڑ فرام دبئی، آپ سے پوچھنا تھا، میں آ رہا ہوں پاکستان، ملاقات ہو سکتی ہے آپ سے؟ میں صدقے تھیواں، تساں آؤ، تساں ساݙے بھائی آؤ، تاں انشاءاللہ ملاقات ضرور تھیسی۔ اڳلا کمنٹ سرائیکی پنجاب دا، او پئے آہدن، اللہ پاک نے آپ کو عزت دی ہے، پلیز نیم لے لینا، سرائیکی پنجاب کون سبسکرائب کر دو۔ میں صدقے تھیواں، سݨ تاں گھدا ہوسے وے، سرائیکی پنجاب ونڄ کے چیک کرو، اگر ویڈیوز وغیرہ چنڳیاں بݨیندے تاں کنٹینٹ پسند آندا تاں ایکوں وی سپورٹ کرو۔ ہاں، میݙی ہک چھوٹے یوٹیوبراں کوں اے ریکویسٹ ہے کہ تساں اپݨا کم کرو، تساں محنت کرو، تہاکوں کہیں دی سپورٹ دی لوڑ کونی، کیونکہ نا میں جیلے مطلب سٹارٹ کیتا ہا، اوں ویلے میں ویڈیوز وغیرہ لوکاں دیاں ݙیہدا ہم دھڑو دھڑ، میں لوکاں کولوں سپورٹ the وی آہدا ہم، کجھ سپورٹ کریندن، کجھ نہ کریندے، لیکن میں اگر اتھاں آیاں تاں اپݨی محنت نال آیاں، تاں تساں وی محنت کرو، انشاءاللہ تساں جلد گرو کریسو۔ اڳلا کمنٹ جی حمید نذیر دا، او پئے آہدن، سائیں میݙا سوال اے ہے کہ تہاݙے پٹرول پمپ تے پٹرول صحیح ملدا ہے یا چور بازاری تھیندی ہے؟ ادا برا نہ منیں، میں کراچی رہنداں تے اتھاں 100 دا پٹرول پواؤ تاں 50 دا پا چھوڑیندن۔ ہیں واسطے میں پچھیا ہے سائیں، جواب ضرور ݙیوے۔ میں صدقے تھیواں، الحمدللہ ساݙا اے واحد پٹرول پمپ ہے۔ واحد توں مراد کہ میں اے نہیں آہدا کہ صرف ساݙا ہے، کہ ٻئے ایہو جہے پٹرول پمپ کونی۔ پٹرول پمپ دریہہ وین، اگر او آہدن کہ چنڳے لوگ ایں دنیا تے ہن تاں ایں دنیا دا مطلب نظام چلدا پئے، تاں جیلے چنڳے لوگ ختم تھی ویسن، اے دنیا وی انہیں لے ختم تھی ویسی۔ تے لہذا ایں پمپ دے اتے ساݙا اپݨا عملہ ہوندا ہے، تاں ساݙی اے کوشش ہوندی ہے کہ کہیں کوں 1 روپے دی وی ٹینشن نہ تھیوے۔ صبح شام پیمانے دی چیکنگ ہوندی ہے، کمپنی دا پمپ ہے گو دا، تاں الحمدللہ گو دے وچوں وی پٹرول آندا ہے۔ مطلب کہ ہک ماہ نہیں گزردا، کمپنی دی گݙی آندی ہے، اتھاں آ کے سارا پیمانہ چیک کریندی ہے۔ انہاں کوں حق حاصل ہے، کہیں ٹائم we آون، اساں سائیڈ تے ٻہہ ویندے ہیں، او آ کے پیمانہ چیک کرن تسلی نال۔ تہاکوں وی اے حق حاصل ہے کہ تساں آؤ، کہیں ٹائم چھاپا تساں مارو۔ ہک لوکل انسان وی آ ویسی نا، او ساکوں آکھسی کہ پیمانہ چیک کرو، اساں انہاں کوں پیمانہ چیک کریسوں۔ تاں جیلے اساں انہاں کوں پیمانہ چیک کریسوں، او خوش تھی کے ویسن۔ ساݙی ایہو خواہش ہوندی ہے۔ ابو جی ساکوں آہدے، اگر کوئی تہاکوں پیمانہ چیک کرݨ دا آکھے نا، کوئی ایہو جیہاں افسر وغیرہ آندا ہے، تاں تساں سائیڈ تے تھی ڳیا کرو، انہاں کوں آکھیا کرو، لالا چیک کرو، تاں او مطلب پیمانہ چیک کرن۔ اللہ پاک دا لکھ احسان ہے، اتھاں تہاکوں 1 روپے the tension نہ تھیسی۔ اگر تساں 100 دا پویسو تاں تہاکوں 100 دا ہی پا ݙیسوں۔ اڳلا کمنٹ جی دیسی زندگی دا، او پئے آہدن، مجھ سے شادی کر لو ورنہ میں مر جاؤں گا۔ نہ مر، مریں، مردا کیوں ہے؟ توں نہ مر، نہ مر۔ آ رشتہ گھن ونڄ، کیا پتہ مل پووی۔ ایویں لوسک نہ مار کمنٹ دے وچ۔ اڳلا کمنٹ جی مٹھے ٻول دا، او پئے آہدن، اللہ مزید ترقی ݙیوی تے ایویں ہسدے کھلدے رہو، وسدے رہو تے ساݙے واسطے ویڈیو بݨیندے رہو۔ شکریہ۔ مٹھے ٻول کمنٹ ایڈ ضرور کرݨا۔ ٹھیک ہے جی، اسی ایڈ کر ݙتے، مہربانی۔ اڳلا کمنٹ نیو ٹیکنالوجی چینل دا، او پئے آہدن، میرے نیم محمد ساجد ہے، آپ کا پرانا فین ہوں، آپ کی شادی ہو گئی ہے کیا؟ میں صدقے تھیواں، ساݙے پراݨے فین ہو تاں تہاکوں پتہ ہووے کہ ساݙی شادی تھی ڳئی کائنا۔ ویسے یار، الحمدللہ ہک ساݙا ٻال ہے۔ اڳلا کمنٹ ہے جی زاہد خان دا، او پئے آہدن، السلام علیکم خان لالا، میرا نام زاہد حسین ہے، ہم آپ کی ہر ویڈیو دیکھتے ہیں، میرا کمنٹ ضرور شامل کرنا، اللہ آپ کو ترقی دے، فرام سعودی عربیہ۔ شکریہ بھائی، شکریہ۔ ویسے پردیسی بھائیاں نال ساکوں پیار۔ دوستو، میں امید کرینا اڄ دی کیو این اے ویڈیو تہاکوں پسند آئی ہوسی۔ اگر ساݙی کیو این اے ویڈیو پسند آئی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو۔ دعا کرو کہ اساں ایویں تہاکوں ہسدے کھلویندے رہوں تے تساں ہسدے کھلدے رہو تے کرو، اے لالا، توں تاں کوئی شے وے۔ اچھا دوستو، میں نواں چینل بݨایا، لنک ڈسکرپشن وچ، اوکوں ونڄ کے سبسکرائب کرو۔ اوں چینل دا ناں ہے خان لالا ٹی وی۔ تاں دوستو، ملسوں انشاءاللہ نویں ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔ پاکستان زندہ باد، ساری سرائیکی پائندہ باد۔